ويبقى وجه ربك ذو الجلال والإكرام هر شيء فنا ٿي ويندي الله فرمايو حكمت الله جي هڪ وڏي تقاضا يا ٿي تفانن جي متا اگر زمو رکيو وڃي ها تما حضور جي ذڪر کي بلند ڪيو انسان ذڪر ڪري ڪري بيهي وڃن ها فنا ٿي وڃن ها هنن جي فنايت سان حضور جو ذڪر ان جاءِ تي بيهي وڃي ها جنن جي فنا ٿين سان مصطفى جو ذڪر ان جاءِ تي بيهي وڃن ها مخلوق سب فنا ٿين واري آ هڪ ڏينهن ضرور فنا ٿي ويندي جي فن جي متا ذمو رکيو وڃي ها تما حضور جي ذڪر کي وني بلند ڪيو ته هنن جي فنا ٿين سان مصطفى جو ذڪر بيهي وڃي ها الله جي حڪمت جي تقاضا يا ٿي ته رسول الله جو ذڪر بيهي نه هميشه هلندو رهي الله فرمايو ورفعنا لك ذكرك بابو باسا تجھے ذکر کے بلند کيو الله باقي تڏهن مصطفى جو ذکر به هميشه باقي رهندو درود شريف